محل بلوچ ریمانڈا داروچ گیش حامد قصہ محل بلوچ کیس انسانی حقانی بنیادہ گوشدارک بودتا حامد قصہ محل بلوچ داروچ ریمانڈا جیلا دیم داتا بلوچستان حکومت چیر دستیا ضلع جوڑ بودتگی بچت بازاران باوتا معلوم کے نادل چمی مردمہ لوٹ کتا کہ حکومت آہا رد ہے کہ بدلا گرام بہائی گرودارہ محکمہ گامگیج بزوری بلوچستان کونسلانی چیئرمین و وائس چیئرمین آنی گچنکاری شیڈیول شنگ الیکشن کمیشن آف پاکستان ننگا بلوچستانی 22 ضلعانی 57 کونسلانی چیئرمین و وائس چیئرمین آنی گچنکاری شیڈیول جاری مقران کوسٹل ہائی وے ٹریفک قزاحہ یک مردم بیران و یکی ٹپی واقعہ مسافر کوچ و ٹرالر ڈوکور کے سبب پیشت کا کوئٹہ دوزیو ڈونگی گیش دوزیو ڈونگ مردمانی موٹر سائیکل و ایدگی چیزاں دوزگاؤ برگیاں پولیس و انتظامیہ دوزہن گرگ و واقعین گرودارہ بے سو بلوچستان LPG گیس نہاد گیشی 5 کلو سلنڈر نہاد 12 کلدارہ سر گرام بہائی ہواچ مالو کے مشکل و جنجال گیش بلوچستان گندم نہاد 4000 کلدار یک منی مقرر بلوچستان سروزیر حکومہ پدا بلوچستان گلین نہاد دیگا صوبہانی برابر کننگتا ہرنائیا کوئلہ کان لمبگا 2 پوریا گر کانے تہا گٹ کوئلہ کان ہاکے ہاکوٹ سرا کپگا پت لمبتا اشت سرحال منا چاساپ آن لائنہ محلہ بلوچ ایواد بلوچستان صوبہ 7 بجے مارچ 25 تاریخ روز شنبہ محل بلوچ ریمانڈا داروچ گیش کنک بتا حالانی ردا کوئٹہ چا سیکیورٹی فورسز دستان گرگ بتگی محل بلوچ آمید کے صدیمہ پیش کنک بتا آمید کے سا آئی ریمانڈ داروچ گیش کو تگو جیلا دیم داتا محل بلوچ کے ساس مایو ہفتگی پیسر چا کوئٹہ CTD دزگیر کتا آئیے سرا ودکش اشکارے بوگے بہتام جنک بتا خاندان مردمہ یہ بہتام رد کتگا آئیے ایک ویڈیو بیانی ہوت کا کہ آگوش گئیں کہ آئیے رد دیکھ بتا بلوچ قوم پرس گلانی گوشے گئیں کہ ویڈیو بیان زور و زبردستی دہنک بتا پاکستانی قانونی ردا ہما مردم کے پولیس سے گورا بندی آئیے بیانہ بستار و ورزش نیستیں بلوچستان سروزیر میر عبدالقدوس بزنجوے حکم پدا درستی ضلع کم نہادہ چیزانی بہا کنگے بازار جوڑ کنک بتا یہ بابت درستی ضلعانی ڈپٹی کمشنر و اسسٹنٹ کمشنر کڈن کنک بودتگاں کہ بچت بازارانی نگرانیاں بکنا بلے معلوم کے گوشگیں کہ گیشترین دمگائی بازار جوڑ نہ بودتگاں بعض ضلع جاگہ گشینک بودتگاں بلے اودا بازار جن جوڑ کنک نہ بودتا بعضی جہاں پا پیشدارگا بازار جوڑ کنک بودتگاں افسر و واقداراں تروتاب کتا میڈیا پیشدارک بودتا اکسو ویڈیو جوڑ کنک بودتگاں بلے پدائی بازارانی جند بے گواہ بودتا معلوم کے گوشگیں کہ بلوچستان سرکار وزیر و واقدار ای زمانگا ہوں دنیا کے ماہ سرشتا آہنگو اے وڑے عملہ رد دے گے جودیاں مردم گرام بہائی جنتر چیرا چیرتر رتگاں حکومت آسراتی و ریلیف دے کے بدلہ رد دے کے کوشش کن گئیں معلوم کا لوٹ کتا کہ حکومت ارزان نہادی بازارہ فعال بکا گرام بہائی گرودارہ گامگیج بزوری تاکہ رمضان شریف پہ نیکی و پاکی ماہا پا شائستگی بگوازینا بلوچستان 22 ضلع 57 کونسلانی چیئرمین و وائس چیئرمینانی گچنکاری شیڈیول شنگ کنک بتا الیکشن کمیشن آف پاکستان بلوچستان 22 ضلعانی 57 کونسلانی چیئرمین و وائس چیئرمینانی گچنکاری شیڈیول جاری کتا الیکشن کمیشن آف پاکستان نمگا لسبیلا ہب پشین چمن نوشکی خاران شیرانی قلعہ سیف اللہ بارگان موسیخیل سبی ہرنائی زیارت کولو ڈیرہ بگٹی نصیر آباد جعفر آباد صحبت پور کھچی قلات خوزدار سوراب مستونگو کیچ ڈسٹرکٹ الیکشن کمشنرز نمدی دمداتگاں کہ بلوچستان 22 ضلعانی 57 کونسلانی گچنکاری 5 اپریلا شیڈیول کنک بتگاں اشت انوگی حال پگیشتری حالا بیچارے میں یوٹیوب چینل یا وزٹ بکنی میں ویب سائٹ www.asaponline.com نمنا محل بلوچا بدا اجازت شمیروچ پہ امنیو تاہیل